السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توارے توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا گپ جنیں۔ بل نوارا بندات کنیں ساری، اگہ شما مئے چینل چرے توارے توکا نوک اتگیں گڑا مئے چینلا المیا سبسکرائب بکنیں و اے نوارے سرا گھنٹی اے لائکی ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوارے ٹائٹلیں استاد کلیش سہرابی کہ آئیا وتی ویلیم یعنی کہ البم نمبر 7 شنگ و تالان کتگا بی ایم سی پروڈکشن ءَ، آئی ءِ نام ءَ لبزانی مہلب و ندر پہ استاد غفار پرویز ءِ نام ءَ ات۔ نوں ما شمارا سرپدی دئیں کہ استاد ءِ سوت کجام اتاں، طرز کیا داتگ اتاں، شاعر کجام اتاں۔ استاد ءِ سوتیں بیا بیا شف ماہکانی، شاعر بوتا ارشاد پرواز، طرز بوتا سندھی طرزے۔ دگہ یک سوتے لبزانی مہلباں گوں غزل، شاعر بوتا زبیر مختار و طرز بوتا استاد انور رحیم ءِ۔ دگہ یک سوتے زنگی جن بیا راہ منی، شاعر بوتا عبداللہ راہی، طرز بوتا گیدی سوتے۔ و وہدے کہ کتگ مارا، شاعر بوتا اعجاز ذاکر، طرز بوتا استاد اصغر حسین ءِ۔ و دگہ یک سوتے زر کوش ءِ بہشتا انت، شاعر بوتا ضامن مراد، طرز بوتا اصغر آدینہ ءِ۔ و دگہ یک سوتے چنچو بے لذتاں شاماں، شاعر بوتا اختر محمود، طرز بوتا شریف عمر ءِ۔ و دگہ یک سوتے لنٹاں مجن مزواک، شاعر بوتا احمد رحیم امجد، طرز بوتا سبزل سامگی ءِ۔ دگہ یک سوتے بے قراراں بے قراراں، شاعر بوتا عارف عزیز، طرز بوتا گیدی ءِ۔ دگہ یک سوتے نود گوزاں سیلانی، شاعر بوتا عبداللہ عابد، طرز بوتا نور رحیم ءِ و عبداللہ عابد ءِ۔ و دگہ یک سوتے گوں ٹہل و داباں بیا، شاعر بوتا مبارک قاضی، طرز بوتا رسول بخش فرید ءِ۔ و اشی زیمرکار بوتا ظہور خان زیبی، بینجو سروز کمپوز کتا استاد رسول بخش فرید ءَ، ریکارڈنگ کتگے شاداب اسٹوڈیو ءَ، ریکارڈسٹ بوتگے رضوان راجو، سر و سوج خیر جان کیرل بوتگے، بوتگر انور عیسیٰ، کمکار بوتگر اللہ داد بالاچ و انور شاہ بوتگاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ما مرچی گپ جا استاد خلیل سہرابی ءِ ویلیم نمبر 7 ءِ سرا کہ آئی ءِ نام ءَ لبزانی مہلب شنگ و تالان کتگ ءَ بی ایم سی پروڈکشن ءَ و آ ندر پہ استاد غفار پرویز ءِ نام ءَ ات۔ اگہ شمارا اے وڑیں نوارانی سرا سرپدی لوٹی گڑا مئے چینل ءَ المیا سبسکرائب بکنیں۔ سلامت باتیں۔